نایم لہی چان پاشت لائی ہر دخمن میں دے پشارا غرز والی یم سندان دا کفر ہاریو گزارتا زکانان پسپین میدان یم درد دلائی را بشی بہر گلونا بسم سرشی بقرار بلبلان بپریٹ کرشی تل بناوید خازاس پیر بادونا خمخابت رزغان رک پیولور شی غربنا یاری گمدا سے مجاہدیاں دا اللہ پمین ماسیم رواتلی چا خوڑالی چیز ما سانگین گزار دے ران سانکڑین دی بیا مختار آغالی امتحان دی مسلمان زان بیدار کھڑا ہے اللہ حسینا چیخ پل ایمان درتا پی غرشی سرو مال دوڑا پننگ دا اسلام ورکڑا کئی غاڑی چی دا خدای در کی منظور شی تاریخون می گوا پنا غیرہ دی پمرچولا کزمرا یم حتلی یم دخول دین پاس با نجیب وزیرا لپخوان غلمگی یم پیشندلی د خالد بن ولید ترار واخلا کفران بشرمندا پخپل غرور شي د خالد بن ولید ترار واخلا کفران بشرمندا پخپل غرور شي شی فضل محمود بطل سوال دا وصال کڑی کلی وجی د فراق بائی زڑ تورشی چی فضل محمود بطل سوال دا وصال کڑی وصال کڑی کلی وجی د فراق بائی زڑ تورشی الجنة ستوديو